بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙینہوار ہے، 2 تاریخ ہے صفر المظفر دی، 28 تاریخ ہے جولائی دی تے 13 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں دے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ساوݨ دی آدھل وچ پہنچے ودوں، پنڈ کھڑی ہے، نشانی کھڑی ہے ساوݨ دی۔ اندوں ویڈیو والے پاسے میں اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ݙو ترے ڳالھیں ݙسݨیاں۔ ہک، تساں چھوہریں دیاں لیک ویڈیو سݨیاں ہوسن۔ ہݨ چھوہریں دیاں ویڈیو لیک تھیوݨ پئے ڳن۔ معروف یوٹیوبر ہن پاکستان دے، خبر ہے تساں ݙیہدے ہوسو انہیں کوں، تہاݙے پسندیدہ ہوون پتہ ہے۔ تے انہیں دیاں ویڈیوز لیک تھی ڳن۔ او کون ہن، اے حال احوال وی ݙیسوں۔ قصور دی پولیس ہک اڄ اینجھا کم کیتے، ہاں ٹھار کم کیتے نے۔ او جیڑھا ہے کم کیا ہے تہاکوں جیلے ݙسیساں تساں خوش تھی ویسو۔ اوندے علاوہ سی سی ٹی دا ذرا ہوا بݨیا ودا، ݙو چار ݙیہاڑے خاموشی رہ ڳئی ہے۔ اڄ ساݙے علاقے محمد پور دے وچ ہک ڈکیتی دی واردات تھئی، او حال احوال وی ݙیسوں۔ اوندے علاوہ ڳالھ کریسوں مریڑی تے بھوکی خاندان دا جیڑھا جھیڑا ویندا پئے، جیندے وچ شاکا کھکھ گزار ڳئے، جیندے وچ بصرہ مرحوم تھی ڳئے۔ ولا ہݨ جیڑھے بچے ودن انہیں کوں خطرات لاحق ہن۔ ایویں تھوڑا جیہا میں اوندے اتے ڳالھ کریساں، تساں ویڈیو دے نال رہسو۔ گزارش اے ہے کہ سی سی ٹی پولیس ٻہوں اچھا کم کریندی پئی۔ لوکیں دے مائنڈ دے وچ انہاں خوف دھاک ٻہہ چکی ہئی۔ ٻہوں ݙیہاڑے خاموشی رہ ڳئی ہے، تہاکوں ݙسیندے رہ ڳیوں، کوئی ڈکیتی چوری دی واردات کائنا تھئی ہئی۔ اڄ حیرانگی تھئی ہے کہ محمد پور دے علاقے دے وچ سوار آلی ݙینہوار منڈی لڳدی ہے محمد پور۔ کجھ بندے اتھاں مویشی گھنݨ ڳئے ودے ہن یا اللہ کوں علم ہے ݙیوݨ ڳئے ودے ہن، پیسے ہن انہیں کولوں کجھ۔ 125 دے اتے چڑھے ودے ہن۔ انہیں کوں ڈکیت مارکا پئے ڳئے، انہیں کوں پیسے کھس گھدے نے، انہیں دا موٹر سائیکل وی کھس گھدے نے۔ شکر ہے انہیں کوں زخمی بلا نہیں کیتا، انہیں جیڑھیاں چیزاں ہن ݙتین چا، کھس کریں ویندے رہ ڳن۔ مطلب عجیب لڳے، اتنا ݙینہوار دی خاموشی دے بعد اے کم تھی ونڄݨ، ولا لڳا بھی اتنا ہک پتہ نہیں سم ڳئی ہے سی سی ٹی کیا ہے۔ اچھا، ایندے مقابلے دے وچ ہک ڳالھ ٻی آئی ہے، میں تہاکوں شروع وچ ݙسیاں، او خوشی والی ڳالھ ہے۔ قصور دے وچ ہک ٻال گھر دے ٻاہروں کھلونا سائیکل چلائی ودی ہے۔ اے ویڈیو ݙیکھو چا اوندی۔ ویڈیو ݙٹھی ہے وے، 2 گھنٹے دے بعد اے اطلاع آئی ہے کہ اے بندہ گرفتار تھی ڳئے۔ صرف گرفتار نہیں تھیا، نواں ہک کم کیتا ڳیا ایندے نال۔ نواں کم اے کیتا ڳیا کہ جیلے پولیس والے ݙسیندن اساں کہ اوکوں پکڑݨ، اے دھرکݨ بیٹھے، ولا فائر کرݨ چاہندا ساݙے اتے۔ ستھݨ دے نیفے دے وچ پستل لکائی ودا ہا۔ او پستل کڈھیندے ہوئے چل ڳئے پستل۔ اپݨے پستل دے نال جیڑھے اعضائے مخصوصہ ہن بندے دے، او جیڑھے ہن چاتے ڳن۔ گولی لڳݨ دے نال او ختم تھئے ڳن۔ ہݨ تساں سمجھ ڳیو ڳالھ کوں؟ یا مزید سمجھاواں؟ ٻال دے نال زیادتی دی کوشش، ملزم دا 2، 2.5 گھنٹے دے بعد پکڑیا ونڄݨ، پکڑیج پووݨ دے نال بندے مردن نا، اپݨے ساتھیاں دی فائرنگ دے نال مردن، سݨیا ہوئے۔ اڄ اپݨی فائرنگ دے نال او اپݨا اعضائے مخصوصہ ہن جیڑھے، انہیں کنے محروم تھی ٻیٹھے۔ او جیڑھی بلا اونکوں تنگ کیتی ودی ہے نا، اوندا تختہ چویج ڳئے۔ اے ٻہوں اچھا کم تھئے انہیں کیتے، یا واقعی جیویں آہدے پن اپݨے ہتھیار چلݨ دے نال ہی تھی ڳئے سی، ستھرا تھی ڳئے۔ انہیں لوگیں دا، انہیں ناہریں دا، بھیڑیے جیڑھے درندے ودن، انہیں دا علاج ہی ایہو ہے۔ رہندی دنیا تک جیندا ودا رہسی، ٹھیک ہے، ودا رہے، لیکن ایں پاسوں جیڑھا ہے محفوظ تھی ڳن لوگیں دے ٻال ٻچے۔ پولیس والیں کوں میں تاں دعا ݙیندا کھڑاں دل دے وچ، تساں دعا ݙیو چا، اینجھے کم جیڑھے کرن او ٹھیک ہوون۔ ٻی ڳالھ کیتی ہاسے کہ چھوہریں دیاں لیک ویڈیوز آوݨ تے سݨدے رہ ڳیو۔ ٹک ٹاکر اڄ کل بابا تھوک دے حساب دے اتے روز کہیں نہ کہیں دی ویڈیو آئی پئی ہوندی ہے۔ اڄ جیڑھا ہے مرد دی ویڈیو لیک تھی ڳئی ہے۔ او ساݙے پاکستان دا معروف یوٹیوبر ہے، لیکن کنٹروورسیز اوندیاں بے شمار ہن۔ کہیں ویلے او کجھ، کہیں ویلے او کجھ۔ شادی تھئی ہے، اوندے اتے جہان کوں پیسے ݙکھلائے نے، گاݙیاں، پیسہ، مال، مݙی۔ او سیاݨے آہدے رہندن کہ رڄ کوں یا گݙانہہ پچیندی ہے یا کراڑ پچیندے۔ اے لوگ نہیں پچا سڳے۔ اتھوں جو الزامات تھئن، کنٹروورسیاں تھئن، اتھوں مݙی چا دبئی ونڄ ٻیٹھن۔ اتھاں جیڑھا کجھ کریندے رہ ڳئن، اوہو ڈیٹا پکڑیج پئے۔ اے نہیں آہدے کہ ساݙیاں ویڈیوز نہیں، ویڈیو ساݙیاں ہن۔ ساݙے فون کوں کہیں ہیک کیتے، ہوندے وچوں اے ویڈیو چا کے ݙینا۔ اچھا بھئی، ہݨ بندہ پچھے، تساں اے ویڈیو بݨایاں کیوں ہن؟ ویڈیو ولا چھوہریں دے نال نہیں، ویڈیو چھوہریں دے نال نہیں۔ ویڈیو اس قسم دیاں ہن کہ آپت اچ ہک ٻئے کوں جسم ݙکھلیندے پن ہک ݙوجھے دا۔ انہاں دی ٹیم دا ہک بندہ ہے، او مبینہ طور تے جسم ݙکھلیندا پئے ننگا تھی کے اپݨا ویڈیوز دے وچ، پر او ݙیکھݨ والا کوئی ٻیا نہیں، او رجب بٹ ہے۔ ہک ٻئے کوں ݙکھلیندے پن اپݨا ننگیج۔ میکوں نہیں سمجھ آئی کہ سٹوری کیا ہوسی۔ تساں سیاݨے ہو، تساں سمجھ ونڄا ہے۔ ہݨ اے پاکستان دے وݙے یوٹیوبر ہن۔ بابا، اساں تعریفاں کریندے ممدے نہیں سے، واہ وے ممتاز طارق آ، کݙاں دا مغز ودا مریندیں۔ ایہے سبسکرائبر، حال ݙے بلی ڈالر چوکھے آندے پن۔ او یار، اساں کوں کائنی پاندے ڈالر۔ اساں ایہو جیڑھا ہے نا، حیا دی رکھی سکھی جیڑھی کھاندے کھڑوں، ایہا ٹھیک ہے۔ ساکوں اینجھی مقبولیت اینجھی یا نہیں چاہیدی۔ او یار، او رجب بٹ the vlog ݙیکھ، خدا دا بندہ، ویڈیو جو لڳدی ہے، 4 گھنٹے دے اندر ملین ویوز کراس کیتی پئی ہوندی ہے۔ او ݙیکھ ڈالا کیتی پن، او ٻا کم کیتی پن، او ٻا کیتی پن۔ شادی تے ݙٹھا وی کاپیاں ایویں اچھلیندے کھڑے ہن۔ ٹھیک ہے۔ ہݨ جیڑھا تماشا بݨیا لاتے نے او، اساں او ٹھیک نہیں سے وجہ۔ اتھاں او تسلی تھیندی ہے کہ ہاں یار ٹھیک ہے، جیڑھا کجھ ہے اللہ سئیاں تیݙا شکر ہے۔ عزت بحال رکھیں، قائم رکھیں۔ بس ساکوں اینجھی مقبولیت نہیں چاہیدی، اینجھے پیسے نہیں چاہیدے۔ ہݨ ڄلدوں بھوکی مارکہ تے مریڑی خاندان دا جیڑھا جھیڑا ہے، ساریاں ڳالھیں تہاݙیاں سݨیاں ہویاں ہن۔ اساں کیا کھڑے ذکر کروں؟ میں اے گزارش کراں کہ پراݨے دور دے وچ کہیں کوں کرݨا ہووے ہا ذلیل، اوندے اتے پرچے اس قسم دے بݨائے ویندے ہن کہ اے سی ٻکری چا گھدی ہے، اے سی میݙی ککڑ چا ڳئے۔ مطلب اے توہین کرݨی ہووے نا کہیں دی، یا پچھے پرچہ آن کڈھیا آنے، کھوتی دے نال سی پکڑیا ڳیا جوان، اوندے اتے ایہو پرچہ کٹو۔ او بندے دے واسطے موت ہوندی ہے کہ یار میݙا ناں ہے، میݙی عزت ہے، میݙا وقار ہے، میں جیڑھلے جیل اچ ونڄ ٻہساں، پرلے پچھسن، ادا توں کیڑھے کیس اچ ڈھکیج ہئیں، میں کیا آکھساں انہیں کوں؟ مطلب ہے مر ونڄݨ دا مقام ہوندا ہا۔ اور دنیا دے اتے زر، زن اور زمین دا جھیڑا جیڑھا ہے، اینکوں معقول آکھیا ڳئے، ایندے راہ دے اتے جھیڑا کرݨ دے وچ کوئی شکایت کائنی کہیں بندے دی۔ ولا سݨ گھنو، زر، زن، زمین۔ زر مطلب ہے پیسہ، اپݨا پیسہ ہے، اپݨا رزق ہے، اوندے واسطے لڑو، تہاݙے اتے کوئی گلہ کائنی۔ اپݨی زن ہے، تریمت ہے، اوندے کوئی عزت، شان، ناموس دا مسئلہ ہے، اوندے واسطے کٹ مار ونڄو، تہاکوں کوئی نہ آکھسی غلط کیتے وے۔ اگر ٻنی دے راہ دے اتے، زمین دے راہ دے اتے کہیں دے سامݨے ڈٹ ویندو، کھڑ ویندو، پرلا جھیڑے تے آ ویندے، تسیں جھیڑا کر ݙیندو، تہاݙے اتے کوئی ویار کائنی۔ اچھا، میں ولا نمی دہریندا، سارے جہان کوں پتہ ہے انہیں مارکے دا جھیڑا ہے کیڑھی ڳالھ دا۔ یقین کرو، اتھاں ویڈیو دے وچ ݙسݨ میکوں معیوب لڳدا پئے کہ کینجھا جھیڑا ہے۔ ظاہر ہے ڈسکشن تھیندی ہوسی، تہاݙے ہمسائے، تہاݙے رشتہ دار، تہاݙے مارکا سارے سݨدے ہوسن کہ کیدا جھیڑا ویندا پئے۔ ہݨ آ ونڄوں اگر جانی نقصان کوں ڈسکشن کروں تاں اوندے وچ شاکا کھکھ انتہائی خوبصورت نوجوان ہا، پیارا نوجوان ہا، چھوٹے چھوٹے ٻال ہن سی، مر ڳئے، کیا فائدہ آیا؟ اوندے بعد بصرہ مریڑی، کہ جیڑھا شیر جوان ہا، ایویں ہکل جو ݙیندا ہا نا، اوندی ہکل اڄ کل ٹرینڈ بݨی ودی ہے، ٹک ٹاک they اتے وائساں چلدیاں ہوندیاں۔ او شودا مر ڳئے، قتل تھی ڳئے، کیڑھے کھاتے اچ؟ ہݨ کوئی ݙو ڄہاڑے پہلے اوں شاکا کھکھ دا جیڑھا کیس ہے، اوندی پیشی دے سلسلے اچ اوندا بھرا بکر کھکھ عدالت آوݨا ہا۔ ݙسیندے پئن مبینہ طور تے کہ کوئی ݙو بندے جیڑھے ہن او آئے کریں تے انہاں دا راہ ٻدھی ٻیٹھے ہن، کتھیں لکے ٻیٹھے ہن مسلح۔ پولیس آلیاں کوں پتہ لڳ ڳئے، انہیں پکڑ گھدے، انہیں کوں گرفتار کر گھدے اسلحے سمیت۔ واللہ اعلم، او ہیں نیت نال آئے ٻیٹھے ہن، کہیں ٻی نیت نال آئے ٻیٹھے ہن۔ اگر آئے ٻیٹھے ہن ہیں نیت نال، تے ہݨ اے بکر کھکھ کوں ݙیکھو، اے ہلکا جوان ہے، انتہائی خوبصورت نوجوان ہے۔ اگر ایندی جان کوں کوئی مسئلہ تھی ویندا ہے، کہ جیڑھے ارمان دی ڳالھ ہوسی۔ او ٻئے مارکے دے وچوں حبیب خان دے گزار ونڄݨ دے بعد کلھا صابر بچ ڳئے۔ صابر کوں ݙیکھو، کتنی پیارا نوجوان ہے۔ ایں جوان دے وچ مردانہ وجاہت دی کمی ہے، خوبصورتی دی کمی ہے، قد کاٹھ وچ ہلکا ہے، کہ جیڑھا نوجوان ہے۔ یار، میں اے آہداں، کوئی معقول وجہ ہوݨی چاہیدی ہے جھیڑے دی۔ کمال ہے یار، تساں ایہو جھیڑا گھن کریں ٹردے پیو، کے کے جیڑھے جوان ایہو تھی ڳئن۔ ہݨ حبیب خان جیڑھے طرز دی زندگی گزاری ہے، او کوئی آسان زندگی ہے یار؟ روپوشی دی زندگی، نہ دنیا کوں انجوائے کر سڳیو ہے، نہ ٹر سڳیو ہے، نہ پھر سڳیو ہے۔ تہاݙی سنگت دے، تہاݙے دوستیں دے تہاݙے اتے حقوق ہوندن، او پورے نہ تھئے۔ تساں ہک جاہ دے اتے ٹک کریں ٻہہ تھیو ہے، ہر ویلے ساہ تلی دے اتے لاتھے تھیا، پتہ نہیں کیڑھے ویلے ڈھہہ پووے۔ ایہے سارے ذہن دے اتے بوجھ، دل دے اتے بوجھ، انجام ایہو آ تھئے، ہارٹ فیل تھیا ڳئے۔ او قبر دے وچ ونڄ ستے، مٹی دے وچ ونڄ ستے۔ سیاݨے بݨو، مہربانی کرو، بس چا کرو، بس چا کرو، ٻہوں تھی ڳیا، نہیں تھیوݨی چاہیدی۔ اچھا، یقین کرو، تساں نہ ساݙے سوتر ہو، نہ ملیر ہو، نہ مسات ہو، نہ ہی ساݙے بنے سواندر ہو، نہ ساݙی تہاݙی اڄ تک سلام دعا تھئی ہے، ہک ٻئے کوں ݙٹھیوں یا ہتھ ملائے سے۔ احساس تھیندے۔ مسلمان بھرا ہیسے، ہکے وسیب دے ہیسے، پاکستانی وی ہیسے، ڈھیر رشتے ہن تہاݙے ساݙے۔ اساں ہݨ ایں رشتے دی بنا دے اتے ڈسکس کریندوں تہاکوں، تے ایں خواہش دا وی اظہار کریندوں کہ بس کرو، ہݨ تہاکوں مزید کوئی خوبصورت نوجوان ایں دنیا دے اتوں ہیں تنازعے دے ہوٹے نہیں ونڄݨے چاہیدے۔ اونویں تاں مرݨے ہر کہیں، ماہیں مرݨے، تساں مرݨے، ہر کہیں مر ونڄݨے۔ لیکن ایں نہ ونڄو، غیر فطری طریقے دے نال انسان دنیا دے اتوں نہ ونڄن۔ بکر کھکھ ہووے، صابر خان ہووے، خوبصورت نوجوان ہو، اپݨیاں جوانیاں ہنڈھاؤ، جوانیاں ماݨو، آزادانہ گھمو پھرو، ٹرو پھرو، دنیا کوں انجوائے کرو، دوستیں نال ٻہو، گپ شپ ہووے، محفلاں ہوون، سارا کجھ ہووے۔ پیو ماء تہاݙے جیڑھیاں ہک چوٹاں جھلی ٻیٹھن، انہیں کوں اوہے چوٹاں پوریاں کیتی کھڑیاں۔ او کوئی ٻئی مزید دھکا دھوڑا برداشت نہیں کریندے۔ کاش کہ میݙے وسیب دے وچوں کوئی بندہ اٹھی کرائیں ایں بھا دے اتے پاݨی سٹ ݙیوے، اینکوں وسما ݙیوے، تاں اوندا احسان ہوسی۔ انہیں چیزاں کوں مکݨا چاہیدا ہے، انہیں چیزاں کوں ختم تھیوݨا چاہیدا ہے۔ انہیں کوں ٹور کرائیں تے نا فائدہ کوئی کائنی۔ ساݙا ایں جھیڑے دے نال یا ایں صلح تھی ونڄݨ دے نال کوئی مفاد وابستہ کائنی۔ اساں صرف محبت دا پیغام ݙیندوں، جیندے دل وچ پہنچ ونڄے، جیندے اتے اثر کر ونڄے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رہو، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔